نبی علیہ السلام اگر چکل صاحی عائشہ بی بی فرمائی رضی اللہ تعالی عنہ اغوی چی دا نبی علیہ السلام نکل ساخی جی کلت نروح روزیم سر زما پا جولے کے پروتے زما پا بطن باندی دا نبی علیہ السلام سر پروتے دا نبی علیہ السلام سر مبارک چی دا عائشہ بی بی پا جولے کے پروتے عائشہ بی بی ہوئی چی پا نبی علیہ السلام باندی دیر سختوا دومرا سختوا چی داسی سخت چرتا پا نبی علیہ السلام باندی نور آگلی داسی سختوا داسی دا خاور یو کٹوٹے پرتا دا یو ٹکری پروتے یو لوخے پروتے پاغی کی اوبو پرتی دی نبی علیہ السلام لا سوک دی آغی اوبو کی لا سوپا کی رالی پخپل مخ باندی راکاگی ولی دا ذلکدن سخت دے عائشہ بی بی فرمائی رضی اللہ تعالی عنہ اغوی چے ما بدا وسا پوری وی کل چے ما دا نبی علیہ السلام ذلکدن نو لیدلیم نو ما بوی چے پا دنیا کے پچا باندی پا ذلکدن کے سخت رالا دا سڑے دیر بدبخت دے دا سڑے سڑے دیر بدبخت دے کچھ کلمہ اولی دو چے پا نبی علیہ السلام باندی دا سی سخت بزل کدن کرالال چه باغ باندی پجون کی پبل سے کی نور آگلیم ماو منلا چه بزل کدن کی پار چا باندی سخت رات لیشی اکو مسلمان گناہگار دے او کندے گناہگار خود دے سخت دا مرگ با پیرازی منگوائیو پلان کے ملکے دو جب ایراواتیو زمان دا پختانو دا خبری پلان کے ملکے دو جب ایراواتیو علاقہ تا دا زل کدن سخت سلی دلی دا علاقہ تزا دا زلکدن دا سخت نخباری تاس دا زلکدن سخت اولی دا نبی علیہ السلام اگیو دا سی ہستی دا پا دنیا کے چی دا اگا پشان ہستی مخ کی پا دنیا کے تیرہ شوی دا نتر روز دا قیامت پوری دا سی ہستی پا چرتراشی پا اگا باندے دا سی سخت تیرہ شوی دا چی پا بلچا باندے نا تیرہ شوی نا تپا دے دنیا کے ولی پا خلق پورے خان دی اللہ وی کل نفس ذائقت الموت گورے دا موائے چنن منگا دا پلان کیا غستے دے پدے خلوگو باندے دا منگ پدے خلوگو باندے روان کڑے دے مغبری تنبوتو مغبرہ کے منگا تخاق کو واپس دینا پا قلار رالو سباب استا دا کٹی دا سلور کسانو بوگو بپروتیو مغبری تبروانی دا مرگ دا بتا خامخایو پیر راٹھیں گئی نبی علیہ السلام فرمائی الکیس من دان نفسه وعمل لما بعد الموت والعاجز من ادبا نفسه وواها وتمنى للہ دا خو پکار دا چی مومن مسلمان زان لدہ صدا پارا تیاریوں کی آخرت لا تیاریوں کی دا دنیا خو زمان استاد پارا یو لارا دا سفر دا خو دا زراعت یو زیده دا خود کرواندی یو زیده او دا خود مسلمان دا پارا دا سخت زیده مسلمان با بکی سخت برداشت کئی لوگا تند با برداشت کئی ذکر نبی علیہ السلام فرمائی الدنیا سجن المومن و جنت الکافر دا دنیا خو گرے دا مسلمان دا پارا گرے کرا دوزخ تے دا پارا کرا صدای جیل خانه دا او دا کافر دا پارا جنت تے شرابونو کبابونو پاک اسکاو خورا اس کا میں پاکی نشتا لیکن دا مومن مسلمان دا پارا سدیم دا مومن مسلمان دا پارا جلحان ادام ذکر چے وقت پا پاکی دا سے تیرے زندگی با دا سے تیرے چے قرآستان سوک تنگ نشی عمل با دا سے کئیم چے عمل دے قرآسی دا کانی کرخی دا لار برابری اسنا چے عمل دے اخوا دے خواشی عمل با خوا دے خوا کئینا عمل با برابر چلے دا سرا دا اسلام سرا اسی نا چی ایمان دا نلار شی